shirweyne ballaadhan oo ay ka qayb galeen boqolaal qof kana dhacay santarka qudhac dhallaan ee degmada danood ee gobolka doolo ee dowlad deegaanka soomaalida ayaa lagu shaaciyey caanashubka garaad axmed caydiid hangool oo loo doortay garaadka doh iyo doolo ee dowlad deegaanka soomaalida etoobiya guddiga qabanqaabada caanashubka garaadka cusub ayaa shaaciyey goorta la caleemasaari doono iyo goobta uu caleemasaarku ka dhacayo kasoo qaybgalayaashii madashaasi oo ka kala yimid deegaano kala duwan isuguna jiray odayaal iyo madax dhaqameed ayaa soo dhaweeyey doorashada garaadka cusub ee doh iyo doolo dhammaan soomaalida dowlad deegaanka ee etoobiya degan iyo beesha caalamka soomaalida ku firirsan meel kastoo ay naga daawanayso waxaan ku salaamayaa salaanta islaamka ee bacda salaan xafladdan ballaadhan la agaasimay quruxda badan loogu tala galay shaacinta garaad axmed caydiid hangool oo hore u ahaa garaadka doh iyo doolo waxaannu idinku wargelinaynaa garaadkaasi in uu hore u ahaa garaadka doh iyo doolo dadka dega garaadka xilligan aannu hadda aynu joogno waxaannu idinku wargelinaynaa wanqashiisii iyo caanashubkiisii baannu hadda idinku wargelinaynaa tani waa ogeysiin bisha may soddonkeeda haddii alla idmo waxaannu u qorshaynay oo ugu talagalay oo idinku ogeysiinaynaa dadweynaha dowlad deegaanka ee soomaalida etoobiya iyo daafaha caalamka dadka ku nool in aannu kaga caanashubi doonno doolo gobolka doolo degmada wardheer gudaheeda haddii alla idmo waxaan ku darayaa waxaannu u baahannahay oo aan ka codsanaynaa isimada culimauddiinka ururada bulshada haweenka waxgaradka aqoonyahanka dadweynaha sharafta badan ee caalamka ku kala nool ee ku hadla luuqadda soomaaliga ama nationality soomaaliba ah waxaannu ka codsanaynaa inay si mug leh oo miisaan leh ay caleemasaarka garaadka muddada aanu cayinay ay kaga soo qayb galaan waxaan santarka qudhac dhallaan ka shaacinaynaa garaadka garaad axmed caydiid hangool garaadka doh iyo doolo caanashubkiisii waxaan shaacinaynaa u sheeganaa cid kastoo ay qusayso ummadda dowlad deegaanka soomaalida etoobiya iyo cid kastoo daafaha caalamka baanu u sheegaynaa garaadka inaannu shaacinayno goortii lagu caanashubi lahaa iyo goobta lagaga caanashubayo labadaba waxaanu shaacinaynaa garaadka haddii aan laydmo inay tahay goorta lagu caanashubayaa bisha shanaad soddonkeeda sannadkan soo socda 2019 goobta lagaga caanashubayaa gobolka doolo siiba magaalada wardheer waxaan u sheegaynaa ummadda soomaaliyeed meelay joogtaba siiba ummadda dowlad deegaanka degta garaadka garaad axmed caydiid hangool garaadka doh iyo doolo waa garaad hore u shaqaynayay ummadda degta doh iyo doolo haddana waxaa la wadaa shaqadiisii uu horey u waday in lagu karaameeyo lagu caanashubo looguna duceeyo ayaa la wadaa gogashuna waxay u taallaa gobolka doolo siiba magaalada wardheer waxaan leenahay ilaahay ha ka yeelo garaadkii anfaca dadkiisa iyo dalkiisaba sal allahu aleyh wasalam inaya santarka qudhac dhallaan cajiib waxay sameeyeen xaflad cajiib ah waxay sameeyeen soo dhoweyn cajiib ah waxaa kale oo aad iyo aad in loogu mahad mudan dadka ka soo qayb galay ee ajiibay wixii laga dalbaday dhammaantiin aad iyo aad baad mahadsantihin waxaan isleeyahay hadal maharina waxaa lays yidhi istaajiya uune laba qodob inaan sheego sidii dadkii horey raggii hore yidhaahdeen waxaa la iclaamiyey garaadka doh iyo doolo axmed caydiid maxamed hangool horey buu uga shaqayn jiray isimadii horaa isimadaa la shaqeeyey
كوي دنتا الله نحرستو كوا نولا وي اوغيهين غراد كاس با هالكن اعلامين تيسي ان دادك اللو اوغيسيو انو يهي غراد دوه يدولو وكو ان دادك اللو اوغيسيو ان لغد شدونا على مسار كيسة هي عانا شوب كيسة ورر تاسينا وامبتا كالي وحال الرباد دادك اللو اوغيسيو حسوس لبادة ان اي نعي دوتو بيش شرات صدن كيدا او كوبية صدن كيدا إن شاء الله بسم الله الكريم إن 2019 كا لابد أكون يا سجالي يا طبعاً إن شاء الله بسم الله الكريم وحنلا يا مركا دات كا ما أنت سنتر كا وحنلو تجنا إن أنا شاعنو يا نو شاعنينا دولة ديجان كا سومالي توبيا إن أنا لا دورتان إن أنا لا سودويان إن أنا جرات كا متكا أنا نقولا عالم شبان إن أنا نقولا عالم سيران سيدا مركي هرم وقش قيان يا نمان ترى وقعد صرنا وحنا نقعد صرنا إلا ما تغنى كل كم دحوينه إلا اسم إلى أهين تا وجدان عنا شو كنا يجا سجيو تاجر هذا إذا ما تغنى وجرات كوسا صعد إن شاء الله بسم الله الكريم وصلى الله على نبينا محمد وعلى آله بيش السنة شدهم كذا الله جو حد يعنى هاي كسوق بقلياش اللي قعد سمي حفلة دن سفي عن أيام نوسو أجيبني اسم كان حدا لا شاعنا يو على مسار كيسة أما كعان شو بيستوي سنة وعان وهاين ذاتك أما معروف قوها أما وكسر نحب هاي أما لسه شقي أما أي وحصاوة برتين سكولات كهاي ونسوي دوينا أحمد على مسار كيسة وتدمر إلهي وعن كبرينا شاعين توا نسوي دوينا عن شكوك شك عن شبكة هي على مسار كإن اللي نجارسينا إلهي وعن كبرينا بركات دمان وحن سلام يا دتك شرفت بمها بدن السجوي مي هلكن حفلة دن على مسار كا وشاع أنت هذا أيان أدي أدب أنكم هذا علينا يا وحن أنت أقدر يا جرات كده يا دول أحمد عيديد أنا أقوم بان أولى يا هاي وأنا نن لبوك السجوي يا هاي وحن كلون أجن هاي باهدة أي بلشدة كنول ده يا دول أما الصوماليات أما كلن كدجن أي عطسين إن أحمد وكسر نقطه أجيسي أو باهدا لاقبا أي كبدن تاي تمرأي كان لاقو قبو أحمد عطسي أكدب هو أقبل هو أجيبي يسقو هوش إن كسر شقي معناها إن باهدا جار وحانوسي سلام يا أحمد عيديد هنقول إن حفلة ديسة هل كان يسقون بدمانت ونقدرني وسود وين كوي دورته هران ولا دورن أي من كان دورن أو دب تو أقاسمي مانت أين تاجنا هاي سنتر كقرع دلان وان سلام يا سلام كبعدي وحنو حفلة دروس ما يني أحمد عيديد أو تدرسنا إلى سديات سنابا ده يد الله كها جرات أو شو أو شقين تري دولة يد وينها بقى وش قاعدين تري؟ نكية أنا وينه؟ لكن ما أنت وينه جم قاعدين هاي؟ وشاعس كي عين وشاعين هني؟ وينه إيمان يا؟ هدي إلى هاي وكده وقت الله قبتي أدم به حفلة الله قبتي عن شبكه وحوي الشمس بالود وبيش السنة صدق كده؟ كاسين حفلة أو كمانني؟ إستعين وكشاعين هنا؟ هدي نغير قرآننا نهاي؟ سمعين دوران كانت تاجا سمعين دوران سمعين دوران ودوران جديدين ادونك ياتيك سند يوحي مغليا هل كان هل كان المانتا سوني هفلدي جرات كي دو يدولو امدد فرابدا قبل كان دولو لموين كي سكلا جديدين تدويس دمبكا شغيني دول دينكا ودسي دس ميلا تدوس نظر كشغيني جرات كاس ومعروفة لما ندور الدجان كتبي أنا لقي قانو سون الشقيي إما كنا كل ما قربها كنا إيمانية ونص صون قن يسوب بشديسة وشقيو وحقوق أبتو لما أدارنا هاي سنتر كقول على الآن آت يا آت يا آت بنسول وينه مدفر بدم بشقيني وحين مك هذا شاعن تي سنو كوكو من تاي هذا لبلا لبلا بيا ماها شاعنتو ما لبلا بيا لكن مددو و صدق كمي إن كوني سال لبذا كوني سال يتمك بوحلقو قمنا قبل كودولو دك ما ديسا
والرياض. وحن نقول السلام يا شركة، سلام يا إسلامك، السلام عليكم ورحمة الله وبركاته. بعد السلام وحن ما هذنا قيا دتك كشقي حفلة دتم ادياري اكوها وشوضي وحن ما هذنا قيا وحن ما هذنا قيا أنت كسوق يبقى شيء أكيد تي أكيد مدة وحن كده قيا بوس كان ضهير دولا دتك دجن بانو كم دماغ باهيدا وقوين دتك وقبا أيام وحن اسم دولا يضح دتك تيوجا مثلا دنو هذا فلية وأيقلت كان شخصيا ويقول حرام تياني قبائل ذا بوس كاس إلى أنت وحلك قبتي يضو عن تطق عارو وضعون بان كلناي ويفلني سقو عن مجرانك وحكروا شيء يعني أنا أقول ده هذا ولا هاي شخصيا السقى 1983 أنا وقتين قدر كسب حيب اللي يبدي له هالجلسة يسقو ساعات أقل من كمين يا أيام كلناي تبكي مكا وحن كل حد يقول ين ما قاعد على هذا هنقول وحنا قون ليرا الأولى هاي هنقول حتى إن لو رن شيء عجب يا وكذا نسوا هنقول لنا إيش يا إلى التاريخ لأن أنا قامل هو السهلة حلك إنه قبته وي قبتينا يا درت يا رضخ وحن كم وكيم يا إن أنا كو قنع سن هاي إذا لقى هذا ما يقرت يقبت كل ورجلنا هنا عندي هذا المقاييس إن أي كقريب جلان شمغلة إذا لنا قالنا يكون التاجرنا كل يوم على قدر اللي شيء من عقيل يشيء به هذه الله ما مدي جلاد عن الله قدرت هو حلو جود عيدا يا هيد العاونه أنا قلنا عد كان سينا يا عافي مطقبة عجب يا علم عن جرنا يا أمس عيديد عجب يا علم عن جرنا يا أمس عيديد عمر جود وحلو على قو عيبه ما يدين صدق كذا سو قرباكم مكان هو إمر يا أنا شوف كنا ويا هاي وردار ودكان كيسيا هذه آه. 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 آه.